درسان حرير لا انت كيمادو خاتم انو منيا خاتم حد كيدو وا حقه خاتم حد كيدو وا ويه وا ويعاد وا نغال وا غرو كانترول كغرو فيلا ان مغارسا بوتلان فرديه ماركا حدود انو سو خيدو ان وقت بدن قادو ميسو وا يلو بدايان كسوليه ماركا بوتلان ما هو سو هريا فيلا دينا وا كا دغايه فرديه دينا وا كا دغايه نيكا ليرادو دني هذا ما قرته. مركز حدود خاتمه وهالكاس وحنوصل لقرية الحدود والمحام ماشي ده بالك إذا قطع وياه. سك كاميروس خاتمه. حدود وحنوصل لقرية ماخر. ماخر حدود ده هو وقت الجاد كبوساسو. وقت الجاد كبوساسو وحدود ماخر. ما قرتين. وقت الجاد كبوساسو وحدود ماخر. ان عل داهر اللاق قلقلة افرر مرجع حمود وحا صورنا وحدودة مركا مقالو يكي بوساسي قروا وقروا مدامي خاتمة كمتاي هافكيد بوساسنا هافكيد اي ماخر كمتاي قرعنا اي تاي للكسي حرير لان محا وصوهر اي مامركي بوتلان وحا وصوهر اي سحرها ليبيا سحرها ليبيا او اقول كبري اللي مدقانكا لنعا وحوي بري ايه waxa weeye ka mid ah bandarbeelay qandala ee museumka ee aan cidba deganay oo marka hadda tagto ku dhimanayso xitaa shimbiru ma maran shimbiru hadda dul maran waa dhimanayaan waa saxar lama degana hadda ma garateen marka een maamulkaasi waa saqiiray dhardhaaradii maamulka een isku hayay waa ay tageen dhardhaaradii maadaama ay tageen maamulkaasi kala guurki weeye hadii loo kala guureen aan waxaan u hanbaliyeenaya maamulada ee soo cusboonaaday ee u horeeyay maamulka Xariirland oo u horeeyo maamulka Khaatumo ee u horeeyo maamulka waxa weeye Maakhir dadba ma xasoo qorayaan sanaag waa Khaatumo waa run qayb ka mid ah sanaag ee dulbaanta degan yahay waa Khaatumo qayb ah sanaag dulbaanta ka dego waa Khaatumo ciidana ma diyeeso yaa diidan qof diidan ma jiro hadaba garatay inta dulbaanta sanaag ka degan yahay isaga xukumaya انت وكده جاي هجر وحي تا اسقى حكوميه تعال عندنا تاسكم هايسو وحبا وحوي يان ان ماجرتو خاتمه وهالك ور خاتمه سراق انت كده انت ايغا اسكله ايغا قهيستا ايغا حكوميه ايغا او تلنيا عندنا كوما هايساتو قبل كمودغنا انت وكده جاي هي ليلكسه يا تولدا غرعد وحي هوس تغيسا ان حريرلان هدا ما قرتين حققوا واتا marka dadku maabka kala bartaan een aanigu ma jarteen tolkay ma jarteen een ma haysto marka ma jarteen een haade qof walba inta degan yahay qof walba inta degan yahay war cidna degan kala qaadimayso qofna degan kala qaadimaya aan walba inta uu degan yahay isaga xukumaya hadaba garateen waxa weeye warsangeen inta soolka degan yahay isaga xukumaya nimanka ah maharti dishiishe iyagoo de anigu iyagoo wax wata looga wata ole maamul baan noqonayna maan arag hadaan arki lahaa iyagoo looga wata de looga soo saaran laana waxaan oran lahaa war ahmaartii oo loogadana wadataane de loogadina way ili jari lahaa way ili campaign gareen lahaa hadii laakiin ma arko waa inay looga soo qaataan waa inay calanka soo qaataan Puntland nabad ku qabay Puntland ayaa ku noola Puntland ayaa ku qaadan jiray Puntland ayaa lagu difaaci jiray Puntland yey difaac u ahay calool ayaa ku jiray alaal harti waxa ku jira majateen waa alaal harti dhinacna waxa ka xiga leel ka soo difaaca dhinaca warsangeli waxa ka difaacay saaqa dhinacna dulbaanta saaqa difaaca alaashi yarayd ay majateen ku jireen iyaga iska laaday iyaga iska jajjaxay majateen alaashi yarayd iyaga iska jajjaxay hadda waxa ka dambeeya alaal dambe ma jirayso alaal dambe oo ku jirta ma jirayso xagana Khaatimo ay ka xigta xagana Maakhir baa ka xigta xagana Xariir laan baa ka xigta intaas oo furin way inta furin marka saasafta leeyahay ka gelinaya dad amnigeeda amni ku jeego weydan hadaba garateen isaaq isma aragtaan hawiyi isma aragtaan hawiyi xagees ka aragtaan sheekhaal baa inay dhaxaysay iyo waxa inay dhaxayay halkaas iyo nimankii Abbas Muuse ma aha nimankii Fiqh Umar Surre meega sarkaba calool bay ku jireen calooshiina way soo dhamaatay qaar baad waxa soo qorayaan 700 km baad u degna 700 xagee degtaan warta daba qotay lama dirku me gobolka saxaraha ee lama dagaanka ee bari ayaa ka dagantiin barigiisa mooyaane cid ma jirto mid kale aanigu Xariirland
سببت حرير لكن تاجري واحد هاي وأسود وين يو حرير لان ومامولك كلية الدكدلة مركب بوصلة لقي ما دو حرير لان ومامولك كلية الدكدلة دكدة جرعد حرير ك مامولك للكسة ومامولك قرة الدكدلة وأيو قبل كما داو ما جرت كي هاد الدكدة يجي هوس تجيسا دكدة يجي هوس تجيسا مركب حقا الله هذلو والحرير لانو نوكا خاتمو دك هذا كل شيء أو مشاريع قصة مستأنس ما كاسي أنا مركب وهم بليان يا والله بالله واحد من سنة هاي ما أملك كلية هذا الله قنصان كرا وسيد دك دك أرجوه قنصان يو إنه يا حرير لان حرير لو ما أملك قنصي سان عندك هو يستأنس واي وسبيحين كرا دك هذا ولا يه قرعة ولا يه دك ماذا قال كعيو ولا يه دك ماذا قرعة قلت له ولا يه دك ماذا جريمة ولا يه دك ماذا بورتيل ولا يه دك ماذا وح ولا يه هاي توفيق حرفه وحاسو دقمونا بو صالح واد مامل كحرير لاوي حرير لا والله وبالله وطلعه وحان خاتمية ما اخرى قشا كاين انسان حرير لان بالله قصانية حرير لان بالله قصانية واي دكد بولي بوساسا والا سكوايستا بوساسا نمك احمارتيا اولي انكو بوساسا وان قصانينا بنادر استيد بان لبحينا ان وحوهي ونمك ما اخرى لدك انا روح اللي انا وانت انا وان قادرينا نمك كان روح اللي انا وانت انا وان قصانينا مركا دكاتا والاسكوا يستايقضا لكن حرير لان ومامولك قرى ودكات هير عالمية اسكالة والله يبله صغرى فيفا حرير لان صغرى فيفا حرير لان صغرى صغرى اناركو شاشا دانكو اركو فيفا حرير لان ورمحاينا كيقل دان صغرى فيفا حرير لان فيفا حرير لان وانا صغرتان ها صغرى محا قل دان دي دادك دي قيسانا يميا ملا وادد عقدد قبا دادد عقدد قبا ويدد كاني ولا ليه اللي الكسة دكيد قرعة إسكالة قال كعية إسكالة هو بيو إسكالة حرر ديرة مالو الب إسكالة ولا ليه اللي الكسة تاجرة ولا ليه اللي الكسة محاكو دي دنتي وانا ما تعرض ولا نيرة وقبل كنا ماجورتي كا وقبل كييجو إسكالة وقبل كييجو كدم بابا وانا لا قوسنا يا خاتمة يا كورونيسا ما خير يا كورونيسا حرير لا والله قوسنا يا والله بالله وطلعها وحنا الواقع قوسنا يا ما ملكا وحوي هبنا واحد وحن كاريال هذا الكاري وحوي محوها يشك الكاري العصعانود الكلام مجرتكو ده وحرير لان واي من نورت بكي المجرتكو قبلك وين كوخس بيهن إلى حرير لان كم إذا هذان وحن كاريال حرير لان ماسكله إن وحوي وحاسو نولا واحد نسوي حرير لان سوق رفيف حرير لان أنا جو حقيقة كهلا أنا جو بين مجهلي أنا جو تلقي وسكيمت مجرتين وانج على هاي ربعانتين وانج على هاي وسنجين وانج على هاي أحمد هرتي وانج على هاي وانج على هاي سعيد هرتي وانج على عدو والبا ما قرتين إن إس إس سي نو أقول قول إس إس سي يا كعون قال بس أقول إس إس سي إس إس سي وأقول سناك أنت كده جانا وقصنايان حدود خاتمنا ونود حسنا جا وعيري جابو عيري جابو دين عندك كده جاي خاتم يجا سكلا سناك أنت كده جاي يجا سكلا إس إس سي بقى ده حدود خاتمنا والنقل والدقمة الجروي ولي بروح وين الجروي في اللي جروي ماشي ودن هردو لين عكوه جا وحدود هذا كان ترالك ويا عضة جروي هاف وخاتمه هذا ما قرتين قروا هاف وخاتمه فردية قروا عاصمت كريان كرا يعني تايم عن تايم كريان كرا كحقه ولا قاله لو واحد الشرع بوب بهية واحد الدستور بوب بهية ها أنا ما خاتم عندي دناي ما جرت رمحوس وقرص خاتم ما خاتم خاتم يا ديدن ور خاتم عرق على حدود هذا وياه جدالي له حدود هذا هل كانوا واحد قصص قصص قرنا وحوي هذا له كرة إلا حدود أنت حدود الصبر تريح عجز الأصعانود جوميس عينبا ان هدي على كره بو هودله انت سو دن الا قرو وحدودودا هذا ما قرتن ما اني سو قريتان فيفا ان خاتمه يا ديدن منافقتي يا بلابين ربانت اني ودرسان وربانت وتلكي ما انت عاين انا اتكي عايه لكن انا وحدودودا يا مامولكودا يا وحي وتانبا انا واتاغرسناي هذا ما قرتن لكن انا وحنا شيغيا حدودها ما خير ويني شيغيا حدود ما خير وحا ويه وا وقد جات كبوصاصو وقد جاءت كبوصاصو وحدودة ماخر ويه والله كلا برا أنت كلا لو واحد سكلا نبك يا أحمد أرتي هذا قاضنا يان وما مر سبسنا يان حتى يبوت لكو بير يانا إيه قاعد سكلا أنا كوا هستو نبك يا أحمد أرتي هاي وحوى دانت كلا دكنا حتى ما قرتين أنت مرة خير ما هذا أنا قول البهان تاكل أفق بسنا الله يا أبي ورد البهان تو محدود إني قرا وبرتن كذا مئة كام مستن حدود إنه مصلبة
ولبانتا حدودين وصلبا هذا ولبانتا اللي يهين أنا ومجرت ولبانتا دكان قبل كنا قال وحنا كنا قبل سنة نبوتلان والله نديرنيمو ما والله نديرنيمو تاسنا تاس والله نديرنيمو هذا اللي ولبانتا أنا قو أنت أنا وان قادرنا قبل كسول يسنا أنت أنا كده جناي يجي قبل كعين أنت نوجرت وحوي نقالنا أنا قو وحنا نبوتلان وحنا قادرنا هذا اللي ذي نوارن أنا أقول إن رهير ما خران هاي أنت عن وتحدود ده وأنا قاعد نشجعي حدود ده وجعل قلة قبل كصول حدود ده كلا وعارق قامو إلا يحيس لقى جاريو حدود ده كلا وقعد جات كبوصاصو إلا لقى جاريو برجع فوق حدود حرير لنا وين نشجعي فكان عادفة ده لقيه مادو حدود حرير لنا ودقمة بورتلة حاجة كنا ودقمة هوبي أكتر ده حدود خاتمنا وجرو إلا عينا برا يجلس كلا ده عينا ما يجون حسابنا يا ما قرتين عينا ما يجوا حسابنا يا هذا لو كرة يعني ويا عينا ما ده وحوي تولين بدل هوس تجمع البانتو دقيين كحقيقة ولا كحلو كعينا ما دقيمة لحنا ما قالوا ما أنت كلام البانتو أسكره ما جورت كا ما قرتين عينا ما عينا ما جورت البانتو أسكره وعن كلام تولين كم هوس قرنا البانتو دقيين يعني مش رعال كا تولين لقدر السادة ونمو يعني أنت كلام يقعد دقيين حدود كلامنا وأبوه هذا ما قرأ إنسان مركا ورمك حرير لانه